علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان، تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سلمان کلاچی ولاگ۔ اے دھمی دھمی the time ہے، ٹائم اینڈ تھیندے پن، اساں اپݨے گزران تے نکل ڳئے ہیں، سیمنٹ پئی ہے کوئی، ایہا سیمنٹ بس جیڑھی پئی ہے، ایہا لیسوں سارے اڄ، ایہا لیسوں۔ ہاں، اتنی لڳدی ہے سب، 250 بوری۔ اے تقریباً اڄ دی ݙیہاڑ دے وچ اساں ایویں سمجھو کتنا؟ 40 بوری دا۔ آ سوتر گزران، کل آہدے اساں اڄ دے ݙیہاڑ 250 بوری لیسوں۔ ولاگنگ دے اتے۔ آ ہݨے تونسے پڄے پئے۔ او تے پچھے تک پتے آ بندہ اتے لکھ کھڑے ہوندے، ایویں واہیاتی ہوندی ہے، کیشی ہوندی ہے۔ آ وے، سیمنٹ کڈھوں۔ اشرا آ وے۔ ایہو گاݨی دا پور گھݨا، توں سپیڈ اچ آویں ونڄے کھڑا ہا۔ ریڑھی کر، ریڑھی آپ کر، ریڑھی کر۔ اوئے، ریڑھی اوئے، ریڑھی اوئے، ریڑھی اوئے، ریڑھی اوئے، ریڑھی اوئے۔ چل، یار۔ تیرا تے شاٹ نکل تے ساݙا شاٹ نکھا کھڑے۔ تھوڑا کوئی سین آ ہے نا۔ ہمت، ہمت کرو۔ ہمت تے کتنی۔ شاٹ بݨا۔ شاٹ نہیں بݨا۔ شاٹ بݨا کھڑے۔ آوݨ ریڑھو کوں، آوݨ آ۔ کتنے کرسو؟ 12 جوانی۔ کتنا بھی کریے؟ پار پار ہے۔ ہمت کرو، ریڑھو وندا ݙیو۔ سبحان۔ علاقے والے، سارے علاقے والے ویڈیو چیک کرن۔ ٹائم ݙکھا یار، توں چیک کرو، کݙا ابھرے۔ کݙا او کون ہے ابھرے؟ اشراق دا۔ حال کݙا کون ہے؟ لوڈ صحیح ہوندے کیونکہ بندہ فجر کیویں کھٹا تھی ویندے۔ دھمی نال بندہ اپݨا کم کوں سٹارٹ کر کے صحیح صحیح ودھا رہندے۔ کیویں اشرا؟ ولاگ کیویں چھٹدن؟ اے پہلو سئیں سنگت انہیں کوں چھڑواوݨا پوندے، ݙیکھ چھوہر چھڑویندا کھڑے، میں تیکوں ݙکھیندا پیاں۔ اے پہلو پہلو تاں ولاگیں والا کم بس کیا، اشرا کیا آکھاں وے؟ کوئی ٻیا کم کور کر گھننے، کوئی خودکشی کر گھننے، سارا سسٹم۔ پہلے انہیں کوں اے چھڑواوݨا پوسی، اے سارے چھٹ ویسن۔ بھلا اے آدھی والے جیڑھا سوراخ پئے ایندے وچ اتھاں ولا او کسے کے بیلچہ مرݨا پوندے۔ ہر کہیں دی اپݨی مصروفیات ہے۔ اے ہن چھٹدے پن۔ ولا اتھوں اے چویسن، او ساوݨ والے چھٹے تے اتھاں ونڄ لڳسن۔ اوݙے کجھ لڳے پن، کجھ چویج ڳئن۔ سویرے سویرے نال جیویں بندے کوں گریس ݙیوݨی پوندی، او ایں کوں، او فرمے کوں۔ اے ہݨ ایندے ٹیریں کوں ہوا گھٹ ایندی، ہوا بھریندے پن۔ اے ݙیہدے پئے۔ جنریٹر دا۔ تے جنہاں اصل ٹائم اتوں ہک سیکنڈ the حساب ہے، 12 منٹ اتے ہن پئے۔ باقی سنگت ݙیکھسو، اے سارا ماحول ہے، اے نظام ہے، اے روزگار ہے، اتھائیں ہوندے سارا۔ ساکوں ریٹ 4 روپے 75 پیسے ولاگ پچھوں ݙیندے پن، سارا کل دا ولاگ یکا تیار تھیا پئے۔ اے فلم کباڑا کھڑے۔ تے اے فرماں کھڑے۔ تے باقی سنگت ݙیکھسو۔ اے برف والے ایندے ایہے ہن، خانے ہن۔ ایندی تیار تھی ہے۔ گلاس نکلا، او ایہو جہے ہوندن وچ۔ ہیں؟ ہیلپ دی تے 35,000 تنخواہ تے۔ بس ایہا ریڑھی بارش دے تو چھک کے ایندے وچ مارݨی کوشش۔ 35,000 تے استاد تے 50,000 تے۔ تے اڳوں استاد تے کیا بجرے ہے ڈائریکٹ پورے 60,000 روپیہ تنخواہ ہے۔ میں ݙیہاڑ دا 2,000 روپیہ بندہ ایزیلی سکون تے بݨا سڳدے۔ ہاں۔ 60,000 تنخواہ تھوڑی ہے، ایویں سمجھ وزیر اعظم دی تنخواہ کہاں ہے 60,000۔ جی ہاں۔ بس اشرف حضرت، توں بس کر جے، بیلچہ چا کے جئیں آ کھڑ، میں تھمبنیل کڈھاں تے بس ونڄاں۔ اے ہا، نکلا، نکلا، اے نکلے، ہک ہی کڈھ۔ ساری دنیا۔ میں ہݨ ونڄاں تاں اپݨے کم کوں ریڈی کراں، ایویں نہ کلا۔ باقی اڄ دی ویڈیو چنڳی لڳے تے سارے چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ وت انشاءاللہ نویں ولاگ نال آسوں۔ باقی صورت حال ݙیسوں تہاکوں کیویں بݨدن اور کیا ایندی ایوریج نکلدی ہے، کتنے بوری پچھوں بلاک نکلدن اور کیویں کیویں ایندا سیٹ اپ تھیندے۔ او انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ ݙسیسوں تہاکوں۔ تاں اے ہک بلاک دی کتنی قیمت ہے، ٻیا جو سامݨے ہیلو والے پئن، سوراخیں والے، او کیویں تیار تھیندن اور کتنا بلاکیں دے اتے خرچہ آندے اور کتنا ملدے، ولا کاریگر کوں کتنی مزدوری ݙیندن، ولا پچھوں مزدور کوں کتنی ݙیندن، او مکمل تہاکوں ساری ویڈیو دے وچ تحقیق ݙیسوں۔ باقی اڄ دی ویڈیو چنڳی لڳے تے سارے چینل کوں سبسکرائب کریسو۔ ول انشاءاللہ نویں ولاگ نال آسوں انشاءاللہ۔ کٹھے کم سٹارٹ کرینے، سارا کم ݙیکھ اے ہے پیا، روزگار ہے، سسٹم ہے، چلینے۔ تاں جتھاں جتھاں میری ویڈیو، اگر فیس بک پیج تے ݙیہدے پئے میرے پیج کوں فالو کر ݙیسو، تاں اگر یوٹیوب تے ݙیہدے پئے میرے چینل کوں سبسکرائب کر ݙیسو، محبتاں ونڈیسو تاکہ ول انشاءاللہ نویں ولاگ نال آسوں۔ تب تک کے لیے اللہ حافظ۔